Bonjour, salam alaikum. On se retrouve dans ce résumé de notre précédente séance, les قلنا في الارشيكاد. كنا درنا la réalisation de le plan. Le résumé غادي يكون divisé en plusieurs parties. اليوم غادي نشوفوا la première partie. Donc عندنا le plan هو هذا وغادي نحلو un nouveau fichier في archicad. Donc l'interface كتحل لنا par défaut بحال هكا. وقلنا l'interface كنديرو فيها quelques modifications قبل ما نبداو الخدمة ديالنا. أول حاجة كنسوبريميو هاد لي فيو كاملين. Supprimer le point de vue, supprimer quand même. ثاني حاجة كنافيشي النافيغاتور ديالنا اللي كيكون à droite. سواء كنافيشيو غير هكا chaque fois كنكملو الخدمة كيمشي أولا سينون بغينا نديرو ليه لونكراج ديالو جو كليك ici وكندير afficher navigateur. حاجة أخرى كنديرها كنمشي عاوتاني fenêtre et palette وكناخد la zone de contrôle وكنجليسيها ici tout en bas. La zone de contrôle كتعاوني باش يكون عندي un travail précis على حساب les proportions على حساب les divisions etc. Ensuite كنفيريفي l'unité اللي عندي. Donc option, préférence projet, unité de travail. على حساب l'unité اللي بغينا نخدمو بها soit en mètres soit en centimètres. نخلوها ici en centimètres. Et pour la décimale كنختارو combien de chiffres après la virgule. Les autres paramètres on garde par défaut, on clique sur OK. نقدروا dès le départ نبدلو également les cotations. نقدروا نختاروا باش يكون عندنا l'unité de travail تكون une unité و les cotations تكون une autre unité. نقدروا نديروا la même chose. نقدروا نخليو هنا centimètres. La décimale نديروا 2 chiffres après la virgule. وفي l'arrondi كنديروا ليه off. هنايا كنختاروا masquer anti 0 باش ملي يحسب لينا 0, شي حاجة كيحيدها وكيخلي لينا غير لي chiffres après la virgule. دونك غادي نبداو الخدمة ديالنا. أول حاجة كنبداو بها هما لي ميغ. دونك لي ميغ قبل ما نبداو بهم الخدمة قلنا ici à gauche عندنا les outils و à chaque fois كنختارو un outil كيجبدو لنا les paramètres de chaque outil. وقبل ما نبداو نخدمو بلي ميغ عندنا quelques modifications à faire avant de commencer le travail. دونك كندخل هنايا في les paramètres. كنختار أول حاجة هنايا pour la structure كنختارها basique وكنبدل le type كنختار ici volume étude. ومن بعد كنختار une épaisseur اللي غتكون ستاندار اللي غادي نحتاج من بعد نبدلها على حساب l'épaisseur de chaque mur. واش عندي cloison واش عندي mur extérieur واش عندي mur mitoyen. غادي نبدا ب 20 سنتيمتر ومن بعد نبدل l'épaisseur على حساب l'emplacement. حاجة أخرى نقدر نبدلها هي لا hauteur. هنا كما قلنا كياخدها باغ ديفو من ليطاج. إلا ما بغيناش يكون ليي ليطاج كنمشيو لهنايا نون ليي وكنبدلو لا hauteur ديالو وكنديرو اللي بغينا. ensuite كندير OK. من بعد كنختار la façon de création ديالي soit par une ligne droite soit par une ligne continue soit par un rectangle etc. غادي نحتاج هادي la continuité وغادي نبدا الخدمة ديالي. نرجع لهاد لو بلان ونفيريفي شحال عندي في لي ميزور. ناخد من هنايا ناخد لا ريغل raccourci shift M وكنشوف شحال عندي هنايا كوم ديمونسيون. عندي 10 متر. وهنايا عاوتاني 10 متر sur 9 وهنايا عندي 9.70. دونك نبدا بشوية بشوية. نبدا بهادو. دونك هنايا اون فوا كنبدا الخدمة كنلقاه دير ليا واحد لالينيومون في لو سونطر. حنا هادوك دي 10 متر و 9 متر عبرناهم من الداخل دونك من ليكستريميتي دغوات. باش نبدل هاد القضية عندي هنايا الشوا د لالينيومون سوا من لا فاس اكستيريور سوا من لا سونطر سوا من لا فاس انتيريور. دونك كنختار على حساب لو ديبار ديالي. دونك هنايا دار ليا لالينيومون في ليكستريميتي دغوات وكندخل ici 10 متر.
من بعد قلنا هنايا 9 متر وهنايا 9 متر 70. نقدر نحبس هنايا ونمشي نشوف عاوتاني لي زوطخ ميزور اللي عندي. أنا عندي 4 متر 30 وهنايا نقدر ناخد هاد لو مور نوانيت وندير ليه اون دوبليكاسيون ايسي ونبدل ليه من بعد ليبيسور. دونك كناخد لا فلاش كنسيليكسيوني هاد لو مور وكندير منو اون كوبي بكونترول ال. بالنسبة لي راكورسي إلا ما عقلتش عليهم جو سيليكسيون لوبجي بوطون دروا ديبلاسي وكنلقاهم هنايا على حساب واش بغيت ندير ان ديبلاسمون اولا بغيت ندير لو ديبلاسمون بلوس لا كوبي. هنا جو سيليكسيون هاد لي دو مور وكندير ليهم اون انترسيكسيون باش يجيني لانيمون مقاد. عندي هنايا هاد لو مور دو فاساد اللي قلنا تيكون فيه 30 سنتيمتر. دونك جو سيليكسيون هاد لو مور هذا ونعطيه هنايا كوم إبيسور 30 سنتيمتر. دونك هنايا 30 سنتيمتر مع ديك 9 متر 70 كيعطينا 10 متر. نشوف من بعد هنايا شحال عندي كوم ديستونس. غادي نشوف من برا حتى لداخل عندي 1 متر 80. سوا نشوف من برا حتى لداخل سوا نشوف على حساب شنو بغيت انايا ندير. دونك نسيليكسيوني هذا سي ان ميور ديكستيريور دونك غنديرو فيه 30 سنتيمتر وكنديبلاسيه 180. وهنايا عندنا هاد لا بارتي من هاد لو مور حتى هي داخله في لا فاصاد. دونك عندنا هاد لا بارتي فيها 30 ودي فيها 20 سنتيمتر. دونك انا جا نسيليكسيوني هاد ليليمون وكنديفيزيه ناخد منو غير هاد لا بارتي وكنعطيه فيها 30 سنتيمتر كوم إبيسور. ومن بعد كنديكاليه باش يجيني في لومبلاسمون ديالو. لا ميم شوز غادي ندير هنا. cm et je décale. Le mur c'est une cloison, donc fait 10 cm d'épaisseur, comme déjà l'anaya, et je remets 10 cm d'épaisseur. On a les intersections d'Eli, باش يجي داكشي مقاد. عندي هنايا 2 متر. نقدر ناخدو من هنايا ندير منو une copie. CTRL L وغادي نديكاليه ب 2 متر 10 باش تجيني 2 متر غير هنايا لداخل. 2 متر 10 حيت هاد لا كلوازون فيها 10 سنتيمتر. فوالا فيها 2 متر. La même chose ici. On dit 2 mètres 40. Alors là, le mur, c'est un mur mitoyen. Donc au lieu de faire 2 mètres 40, on va dire 2 mètres 60. Je te prends les 20 cm d'yellow. On va faire 10 cm. Je le resélectionne. Donc on a 10 cm. Alors on a 10 cm. Donc il y a 10 cm qui sont dedans. Donc il y a 2 mètres 50. Voilà. Donc je le décale, CTRL L pour qu'on ait 10 cm. وغنغلط ماشي مشكل. عندي 3 متر 10. ناخد عاوتاني هذا CTRL L ندير 3 متر 20 ونفيريفي باش عندي هنايا 3 متر 10.
هاد ليكسي اللي بقاو لي هنايا ديال لي مور كندير لي طايي. عندي هنايا لوبسيون طايي دونك كيدير لي ان كوتو كون جو لو باس en dessus de mur كيولي هداك لو سيزو كيولي en noir et je le coupe. Le raccourci ديالو هو contrôle. ندير contrôle et je fais mes découpes tout simplement. عندي هنايا pour la gaine 1m20 غادي نديكاليها حتى هي ب 1m30 ومن هنا عندي 1m70. Et je n'hésite pas à revérifier à chaque fois. Donc هما les murs ديالي كملوا. بقى لي غير هاد le petit bout اللي خارج من هنايا pour montrer qu'il s'agit des murs mitoyens, qu'il s'agit d'une continuité. كنسيليكسيوني les murs et j'étale un petit peu. ماشي مهم شحال. ساليت دابا من لي مور ندوزو من بعد لي بورت. نقدر ندوز من لي بورت ولا نبدا بلا دال هي الاولى بيسكو مفيهاش اسي دو موديفيكاسيون. دونك كناخد من هنايا لا دال نختار هنايا هاد لا فورم ليبر اللي حتى هي كتخدم بإن كونتينيتي دو لين وكناخد من هنايا من هاد لو بوين دونك ليكستريميتي دو مور وكنخرج 60. نفيريفي واش عندي هنايا 60. فوالا 60. J'appuie sur Shift pour avoir l'alignement من هنا. من بعد كنرجع pour l'aligner au mur. عاوتاني Shift et je continue. فوالا هي لا دال ديالي. هاد لا كولور الا معجبتنيش نقدر نبدلها من هنا. كندخل لي بارامتر et je retrouve les lignes اولا لي ستيلو باش مخدومة لا دال. بحال هنايا عندي هنايا لو تيب دو ستيلو pour faire la chure. Je peux lui changer de la couleur. عندي حتى لو ستيلو دو كوب تا هو نقدر نبدل ليه اللون. من بعد كناخد لي بورت ديالي. غادي نبداو بلا بورت دونطري اللي كيكون فيها 1 متر. دونك كناخد لا بورت وكندخل لي بارامتر ديالها باش نختارو نديرو لي ديمونسيون ديال لا بورت et également نختارو لو ستيل دو بورت. دونك هنا نديرو فيها 100 pour avoir 1 mètre d'ouverture. Pour le style نختار une porte d'entrée ونختارو également une poignée. نقدر également نبدل le stylo باش ولا les couleurs باش نصاوب la porte mais on va garder par défaut. من بعد كنختار لونكراج ديالي على حساب لا كرياسيون دو بورت واش بغيت نخدمها من لو ميليو ديالها اولا من ليكستريميتي غوش ولا ليكستريميتي droite. كما قلنا la porte كتكون décalée une certaine distance par rapport au mur. إلا عندي هاد la distance précise كنديرها collée au mur. كنختار le sens d'ouverture. ومن بعد je sélectionne la porte et je la décale بهاديك la distance اللي عندي. عندي ensuite une porte de salle de bain. غادي نبدل ما تبقاش فيها 1 متر غادي ندير فيها 70. وهنايا غادي نختار l'ancrage au centre باش ندير l'ancrage ici au milieu. Donc la porte عندي هنايا au milieu de ce mur. Donc غادي نحتاج بعدا هاد le mur qui est très long غادي نحتاج نديفيسيه. كناخدو l'option diviser وكندوز le trait pour le diviser pour garder uniquement هاد la distance.
من بعد عندي هنايا في هاد la zone de contrôle عندي la moitié. Donc à ce moment-là, ناخد la porte et je cherche ici la moitié du mur. وكنختار le sens d'ouverture. La même chose غادي ندير هنا. ندير من بعد هنا une porte de chambre. معليش نخدم 70 ومعليش نروح حتى لي بارامتر غادي نبدلها غير من هنا. غادي ندير فيها 80. نختار ici une extrémité. Donc ساليت من les portes. بقات لي une porte fenêtre et une fenêtre. Donc parmi les types de portes اللي عندنا هنايا كاينين des portes, plusieurs types de portes. Je descends vers le bas et je retrouve ici la porte double avec deux vantaux. ندير عاوتاني حتى هي من le milieu. ونختار soit je la mets vers l'extérieur ou vers l'intérieur على حسب اللي بغيت. Ensuite ناخد une fenêtre. On aura une fenêtre coulissante. Donc on a les fenêtres coulissantes, à des fenêtres qui sont battantes ou la fixes. Pour les coulissantes, on passe à la deuxième catégorie. Une fenêtre coulissante. On chauffe la dimension d'IA 2 mètres. Ok. Donc عاوتاني كناخد diviser. Il y a de la porte à 10 qui mène vers le dressing et l'ouverture du salon. Donc ناخد عاوتاني une porte ordinaire battante. Chauffons un style avec fenêtre hublot. Ensuite, on a une ouverture. « 1,30 m. Voilà, je divise. Et je prends la porte. Je mets une sélection, j'appuie sur échappe. De la porte, l'ancrage au milieu. L'ouverture, que ce soit c'est la même chose. Voilà, on continue la partie. La prochaine partie est confiée à l'ameublement. Il a besoin de chauffer en 3D. On appuie sur le bouton droit et on clique sur afficher tout en 3D. On y a l'option qui nous permet d'optimiser la vue et on fait une rotation avec Shift.